آره. برای کو؟ آره روز گردشگریه. نمی‌جد. روز گردشگری اون روز؟ آه. تمام بیارش بشم ماشی تبریم. برای کو رو؟ برای جای خبر جای تفریح، جای خوب. یه جای بله رو. ها؟ خیلی جای قشنگیه. یه آبشاریه. خبره مورو؟ آتیه چی نمی‌بوده خوب. نه خوب؟ ولی همه شای پیام میده. ها. ولی یه شرطی داره چی بیام. چه شرط؟ نه با هم دوبار بیا برای کار خطرناک. کار خطرناک؟ ها. چه نامه؟ خاطی برام ری بالا ری بعد دروردی بسیم هیچی. باش. خدا قوی. بیا برای. همه سامی. Nästan här. سطح شاشتی؟ دیل واسطه کثیف نکنی. خب؟ دیل واسطه کثیف نکنی. خب؟ ها بارکلا. ها دست من مثل. ایلو واسطه تن کثیف مکه خب؟ تو متوجهش؟ چشه بالا. ها وی سید واسطه مرزانات سنیویه. ها ده کثیفشو نکنی. مرسانا من ساعتا ساعتا ايش ابري كورو ابري كوا ماما كوا دگون بگو ماما كورو خب مرسانا بگو 1 2 3 4 بگو بگو 1 2 3 بیارش تا بیام بیارش چی خیلی؟ چه؟ یه نه خیلی؟ بیا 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 اون زنی؟ زنی خواست تمام بیا نه من کامل دارم شد برام یک کسی شد برام بیارش کار ماهی بجیر یه ماهی بجیر ماهی بجیر سکن دست تکن ییتون خب هیچی ده بجیر هیچی ده بجیر تکن احمل خدا بس تمام دارمش بر تمام بشه تمام دارم خبره بود ها سر کمک کن ایسه ما سب بانه ایوار توست
ساعت سخ برو ساعت سخ برو ساعت سخ آماده رو من برو بایستی بده بگو بگو ایتنک بگو اکو خوره؟ ها؟ اینه بوسش تا بخواست اینه بوسش بدهش تا بخواست ده بدهش و خوره اردک چه؟ خوره؟ وای لا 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 برای مرسانه؟ برو تابلوی ماشی بری کبرا پیچی کنی کبرا ها؟ پاماله بریم این پاماله بکنه انسان پاماله بکنه ای تابلوی درست هم تابلوی بری اینم نه همیدان تا بریم تا مرسانه که نیا عروسه چه خیلی بیالی؟ ها؟ عروسه چه منی؟ عروسه چه منی تا بریم ما بری بیاو مرسانه او عروسه چه بیا؟ عروسه چه بیا؟ ها بیا عروسه چه بیا؟ بیاش عروسه چه بیا؟ پارک مثلا پارک
جمعه چی کرد؟ برو دیروز تمام اساسی ماشی بیارم تشهر کتابیات کن
بگید باش بود حالا بیامورده بخ آب سختی و همین ریم بخنه خرگوشی زخمی کن و قبشی چون رو بردار پسیم بیار سب بگنه نازی راد نومه راد رو جوته شما تا بخ باید بخته مشت بکار این بالا که آبشار این تنها راجع تمام نه دوی دوم بیام رسیدی دوی دوم بیام نه مثلا بخوام
Selam. Hadi daha uçuna burayı. Hadi. Hadi ya. Bapak. Kana buradan aşağı yukarı. Kana. Sini. Ha? Bana tabii aşağı. Dön ini, ağır Nasıl yapacağız? Ha? Yavrum, yere. Bir an sonra. Beyler atıyor. Ya ham buram tekvando. Sen ay bakın bu. Yavrum.
من دیگه جردون یا خواهید احساسه دیارو güzel topluyor.